بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. قال المؤلف رحمه الله فيما نقله عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا شرب الكلب في إناء أحدكم فليغسله سبع مرات، ولمسلم أولاهن بالتراب. وله في حديث عبد الله بن مغفل رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا ولغ الكلب في الإناء فاغسلوه سبعا وعفروه الثامنة بالتراب. اشمئے کتاب عمدۃ الاحکام ءَ مرچی انشاءاللہ ششمی حدیث ءَ وانیں۔ اور اے باب، اے پاکی ءِ باب ایں۔ تو ادا امام عبدالغنی مقدسی رحمۃ اللہ علیہ اے حدیث آورتا۔ اولی حدیث کہ ما شو ونت، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے حدیث راوی ایں۔ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، گوشیت کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، اذا شرب الكلب في إناء أحدكم فليغسله سبعا۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، عبد الرحمن بن صخر الدوسی رضی اللہ عنہ۔ انچو کہ من گوشت، حدیثانی گیشتر راوی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ 5374 حدیث راوی۔ آئیدا بیان کن، آ گوشی کہ اذا شرب الكلب في إناء أحدكم فليغسله سبعا۔ گوشی کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، اگر کچکا شمئے درپا آپ وارت، اذا شرب الكلب في إناء أحدكم، اگر کچکا شمئے درپا آپ وارت، فليغسله سبعا، گڑا ہپت رندا آئیا بشودے۔ کچکا اگاں آپ وارت شمئے گلاساں، آئیا ہپت رندا بشودے۔ ولمسلم، اور صحیح مسلم استیں، أولاهن بالتراب، صحیح مسلم استیں، اولی رندا گوں ہاکا بشودت۔ اور رندا گوں ہاکا بشودتے، یعنی ہمے درپا، ہمے گلاسا اور ہمے لوہگا کہ کچکا آئیا آپ وارتا۔ اور دیمے حدیث عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ۔ اور آ ہم ہمے یکیں موضوع ایں، گوشی کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ، اذا ولغ الكلب في الإناء فاغسلوه سبعا۔ اگاں کچکا گلاس دپ جت، ولغ یعنی دپ جا چٹتے، ہپت رندا آئیا بشودت۔ فاغسلوه سبعا، ہپت رندا آئیا بشودت۔ وعفروه الثامنة بالتراب، اور آئیا ہشتمی رندا ہاکا گوں بشودے۔ ہشتمی رندا ہاکا گوں بشودے۔ تو ادا اے موضوع مرچی ایں، آ ہمشی کہ کچک، چونکہ اے حدیث ءَ چہ معلوم بیت کہ پلیت ایں، اور کچک وقتے کہ آپاں دپ بجاں، گلاسیا دپ بجاں، تو اے پاکی اے چتو کہ استیں کنگی ایں، اے پاک چطور بی؟ پچے وقتے کہ ناپاک ایں تو آئی دزماز گرے، تو ناپاکیں نا دزماز گرگا ایں، اور دزماز واسطہ ضروری ایں کہ پاکیں چیز بباں، پاکیں آپ بباں۔ تو ادا امام صاحبا چمو واسطہ اے حدیث آورتا۔ تو اولی حدیث، اول ما حدیث ءَ بیان کنیں، اذا شرب الكلب في إناء أحدكم، وقتے کہ کچک آپا گلاسا بوارت۔ تو ادا شرب استیں، یعنی وقت ورگ۔ و دگہ روایت استیں ولغ، یعنی چٹگ۔ یکی گلاسا بچٹی، آپ مانے اشکا بچٹی تی مثلاً۔ تو اگاں دپ بجا مثلاً، تو آئیا، یعنی آئیا ہوں چی کنگی ایں؟ شودگی۔ الکلب، ادا کچک عام ایں۔ ادا کچک عام ایں، یعنی کجام کچک ایں؟ درستیں کچک ایں۔ کلب عام ایں۔ تو ہما کچک کہ کسانیں بی شر، مزنیں بی شر، و ہما کچک کہ سکارینتگ، تعلیم والائے، شکاری، مثلاً شکار واسطہ، آ بی شر یا اے دگر بی شر، اشتوکا بزاں درستیں کچک گونا۔ وقتی کہ شمئے گلاساں دپ بجاں، فی اناء احدکم، گلاساں دپ بجاں، تو آئی ءِ چی حکم چی ایں؟ فلیغسلہ سبعا۔ ادا صحیح بخاری و صحیح مسلم متفق علیہ روایت ہمشے کہ آئی ہپت رند بشودے۔ ادا ہاک ذکر نہیں، ادا ہاک ذکر نیست، متفق علیہ روایت ہے۔ بلے صحیح مسلم ایوکا روایت ہستیں، اودا ہستیں کہ ہاکا گوں بشود دی، بلے اولی برا گوں ہاکا بشود دی۔ اور دیمے روایت کہ امام صاحب آورتا، آئی ہمشیں کہ فاغسلوہ سبعا عفروا الثامنۃ بالتراب، ہشتمی رندا یہ ہاکا بکنے، ہاک بجنے۔ تو ادا اولاً حدیث معنی ہمشیں کہ کچک وقتے کہ درپے آپ بوا یا گلاس دپ بجاں، تو آئی حکم چی؟ آئی حکم ہمشیں کہ آ آپ کہ ہستیں، انچوک صحیح مسلم روایت ہستیں، فاریقوہ، آپاں بریچے اور آ گلاسا شودت اور چچ برا شودگی، ہپت رندا شودگی۔ اور ایک روایت ہستیں کہ صحیح مسلم ہے اور راجح تر ہمشیں کہ اولی برا ہاکا گوں شودگی، یعنی اولی برا ہاک و آپ ہور بباں شودے۔ اور پدا ہپت رندا انچو آپ مان کنے و شودے، پدا ریچے، دانکہ ہپت رند پورا بی۔ اور آ روایت کہ ادا ہشت ہستیں، عفروہ الثامنۃ بالتراب، یعنی ادا چہ علماء گوشاں، بعضی علماء، یعنی لہتے گوشی راجح ہمشیں، لہتے گوشی راجح ہما ہیں کہ اولی برا۔ اور صحیح گپ، درمیانی گپ ہمشیں کہ یعنی گوں ہاک ادا بزاں جدا یک برے آ، یعنی ہشت حساب کتا چم واسطہ۔ یعنی ہاک وقتی جنے آ جدا ہشتم بر بی گڑا۔ تو حقیقت اش کہ ہاک و آپ کہ شودے یک بری، یک بری۔ تو ادا چونکہ ہاک جدا استعمال کتا چم واسطہ دا ہشتم بر گوشتا۔ تو معنی اش کہ ہپت رندا شودگی۔ تو آئیے اے پاکی طریقہ ہیں۔ تو ادا مارا شمارا بازیں چیز معلوم بی۔ اولاً ہمشیں کہ آیا ادا مثلاً شرب، واجہ گوشت کہ وقتی کہ گلاس دپ بجاں، اے وا دپ جنگ واضح ہیں کہ درست ہمیں چیزا گوشاں کہ آئی ہپت رندا شودگی۔ دومی شی کہ اگر دپ نہ جت، مثلاً ہنچو کچکا آئیے ظاہر لانک بوج اور پیشاپ وغیرہ، تو اے گنتریں، اے علماء گوشاں گنتریں۔ تو اشی حکم ہم ہمشیں کہ آئیا ہمیں ڈولا بشودے ہپت رندا۔ بغیر چا آئیے مثلاً پاخانہ و پیشاب وغیرہ لانک بوجاں شاں، تو اے دگہ کچک اعضا اگاں کپی دپ نہ جا، دست جا مثلاً، دست آئی توکا کپ یا پاد آئی توکا کپ، تو لہتے علماء گوشی کہ ادا شودگ ہپت رندا کہ چین ہستیں، اے صرف دپا ہیں، اے صرف دپا ہیں اور کچک اے دگہ چیزاں اودا ما قیاس نہ کنیں۔ اور بعض علماء گوشی کہ نہ، کچک درستی ہرچی کہ ہستیں، آ اگاں آ گلاس توکا بکپیت ما یا آپ بوارت یا پیشاب، پاخانہ وغیرہ ہرچی کاں، اے درست ہمیں ترتیبا شودگی۔ ہپت رندا شودگی اور احتیاط ہمشی جیو۔ البتہ کچک سربرا مید اشی بارہ علماء اختلاف ہستیں۔ و مثلاً مید اگاں لگاں پچا سربرا، تو ادا صحیح ہیں علماء نے بعض گپاں ہمشیں کہ اگر آ تر رہیں گڑا پچ شودگیاں، اگر آ تر رہیں پچ شودگیاں، اگر تر نہ ہیں گڑا انشاءاللہ حرج نیستیں۔ دگہ یک مسئلہ ہے کہ ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ فی اناء احدکم، شمے گلاسانی تا دپ بجاں۔ بلے اگاں کچکا گلاس دپ نہ جتاں، تئی گودی دپ جتاں۔ تئی گودی دپ جات، تئی جان دپ جات۔ ادا چطوریں؟ ادا چطوریں؟ تو ادا بعض علماء گوشی کہ یعنی ادا ہوں ہپت رندا شودگی۔ ادا ہوں ہپت رندا شودگی۔ آ گودی دپ جتاں، ہپت رندا شودگی۔ تو پرچے کہ اوشاں گلاس، اے و چونائی عام طورا ہمیں چیز استعمال بی، چم واسطہ واجہ گلاس مثال داتا، وگرنہ چونکہ آئی دپ پلیتیں، چونکہ آئی ہما جراثیم ہستیں، چم واسطہ اے حکم درستیں چیزاں توکا کہ ہیت کہ بر علماء فتوی ہوں ہمشیں، اوشاں کہ گلاس اگاں پچ دپ جت کچکا، اور دست دپ جتی مثلاً آئی شودگی، ہپت رند شودگی۔ اے یک مسئلہ۔ دگہ مسئلہ ایشیں کہ ہپت رند شودگی آیا یا کہ کمتر یا گیشتر۔ تو صحیح قول ہمشی کہ ہپت رندہ شودے، انچو کہ حدیث صاف ظاہر واضح ہے۔ بلے بعض علماء گوشی کہ آئیا سے رندہ شودگی۔ بعض علماء گوشی کہ آئیا سے رندہ شودگی، مثلاً فقہاء احناف رحمہ اللہ۔ آ گوشن کہ سے رندہ شودگی، پرچی کہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہ حدیث راوی، آئی جند فتوی ہستیں کہ سے برا بشود دی۔ آئی جند فتوی ہستیں سے برا بشود دی۔ لہذا آ وتی روایت وت شرتر زان۔ چمو استا گوشن سے رندہ بشود دی۔ بلے صحیح گپ ہمشیں کہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دوئیں ثابت ہیں۔ ہپت رندے ہوں آئیا ثابت ہیں، اور بلکہ بعض علماء گوشی، انچو کہ حافظ ابن حجر وغیرہ، آ گوشن صحیح ترین روایت ہمشی کہ آئی ہپت رندہ فتوی ہستیں۔ تو اے چیزیں مسائل بتاں۔ تو آیا اے ہاک شودگ ایشی جاگہ دگہ چیز کار کن یا نہ کن؟ تو علماء ہنگیں عالم کہ سائنسدان کہ معلومات وغیرہ کناں، شان چین کتا، ٹیسٹ وغیرہ، اے فحوصات کتگاں، انچو علماء گوشاں کہ آ گوشاں کہ اے ہاک توکا ہنچیں اللہ خاصیت مان کتا، ہمیں جراثیم کہ مثلاً کچک دپا چہ در کیتیں، اے چو گار نہ بیت۔ شی تو یعنی تاکہ ہاکا نہ شودئے۔ ہاک توکا اللہ خاصیت مان کتا و چمو استا اے ہاک وجہ چہ اے جراثیم آئیے روتن تو ہلاس بی۔ تو یعنی صحیح ترین قول و ہمشیں کہ ہاکا گم شود دی۔ بلے اگاں ہاک نہ بیت، آیا اے دگہ صابون وغیرہ یا کہ ہاکا چہ مثلاً دگہ ہنچی کیمیکل ہستیں کہ آ مثلاً گیشتر اثر کناں، تو آیا اے حکمہ زیراں؟ تو ہیت کے بار علماء فتوی ہمشی گوشی ہو، اگاں آپ مثلاً ہاک نہ بیت، گڑا صابون وغیرہ اے جاگہ کار کناں۔ تو اے حدیث اشتو کو بازیں فوائد وغیرہ مارا معلوم بی۔ اولی فائدہ مارا ہمیں معلوم بی کہ کچک حکم، کچک چی نجس ہیں، کچک نجس ہیں، آئی لعاب ہوں نجس ہیں۔ و وقتی کہ آئی لعاب نجس ہیں، آئی دپا چہ در کے دپ ہوں آئی نجس ہیں، پلیت ہیں مطلب۔ اور درستیں چیز آئی پلیت ہیں۔ دومی چیز دا معلوم بی کہ کچک وقتی کہ دپ جا آ شودگی، لازم شودگی۔ اے نہیں کہ دوشنا شودانے و ہنچو استعمال کنے، لازم شودگی گلاس۔ اور شودگی چیز چو برا ادا ای معلوم بی حدیث ہپت رندہ شودگی لازم۔ ہپت رندہ لازم شودگی۔ اور یک رندے شن توکا ہاکا بی، چاہے اول رند بی، چاہے درمیانہ بی، چاہے آخرہ بی، بل ہاک گون بی بیت گون۔ اور ادا چہ معلوم بی کہ دین اسلام مارا نظافت ہے اور کہ استیں شی حکمہ داں کہ انسان نظافت صاف ستھرا بی، صفا بکاں وترا، وتی گلاساں، وتی چیزاں۔ اور ادا اللہ تعالی شریعت حکمت ما، حالانکہ علماء بازن گوشن کہ مثلاً کچکا چہ پلیتریں چیز چی ہیں؟ خنزیر ہیں۔ خنزیر پلیتریں چیزے۔ خنزیر توکا ہچ ڈولیں اختلاف نیست۔ اور آئی دارگ و ندارگاں اختلاف نہیں کہ جائز نہیں۔ کچکا دارگ مثلاً تو ضرورت وقت دارے۔ یعنی تو آئی فائدہ چست کت کنے۔ نے، بلے آئی بارہ دین اسلام چو نہ گوشتا اور کچک بارہ گوشتگی۔ یعنی اللہ تعالی حکیم ذاتے اور اللہ تعالی وتی شریعت زانت، با حکمت اللہ تعالی حکم دا۔ بلے افسوس ہیں کہ مسلمان مرچی غیر مسلم تقلید اور دگران راہ و رہبنداں چو روگایاں کہ آ کچکا مرچی ہچ نہ سمجھا، بلکہ کچکا آ کہ مرچاں پس بداری، اگاں ہشتر بداری، آ یکشن جٹ جاہلی۔ یکے اگاں مرچی مسلمان توکا مثلاً پسے و اور دگہ چینے داشتا، ہلاریں چیز داشتگاں، آ گوشن کہ اے جٹ جاہلے بدوی۔ بلے اگاں کچکے داشتا، حالانکہ کچک چنچکے نجسے، کچکے داشتا گوشی اے بلائیں ترقی یافتہ مردمے۔ یعنی اے ہمے ڈولا مئے عقل و ہوش کہ استیں ما غیرانی رندا کپتگیں۔ تو اے چیزا چہ مردم بہ بچی، مسلمان بایدیں اور اے چیزے خیالا بکن، پرچہ کہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم عظیم صحیح و صافیں حدیثاں۔ بنندے، خبر مکنے شرے۔ دیمی حدیث، عن حمران مولى عثمان بن عفان رضي الله تعالى عنه أنه رأى عثمان دعا بوضوء۔ اے حدیث حمران رضی اللہ، رحمہ اللہ، مولا عثمان بن عفان، عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اے آزاد کتگیں غلام ایں۔ اے گوشی، انه رأى عثمان دعا بوضوء۔ عثمان رضی اللہ تعالی عنہ، عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ تو ادا عثمان بن عفان اے عظیم صحابی، اشو زانتے، عثمان بن عفان چچمی خلیفہ ایں؟ احسنت، سیمی خلیفہ ایں۔ تو اولی ابو بکر، دومی عمر رضی اللہ تعالی عنہ، سیمی خلیفہ عثمان رضی اللہ تعالی عنہ۔ عظیم صحابی عثمان ابن عفان ابن ابی العاص ابن امیہ ابن عبد الشمس اور پدا ابن، یعنی ادانی نبی صلی اللہ علیہ وسلم پیرکا گوں ہور بیت گوں عبد منافع۔ تو ادا معلوم ہے، نبی صلی اللہ علیہ وسلم عثمان رضی اللہ تعالی عنہ نزدیکترین سیاد ہیں۔ آئیے پیرک نبی صلی اللہ علیہ وسلم پیرکا گوں یک بیت گوں۔ اور پدا عثمان رضی اللہ تعالی عنہ مات اروا ایں۔ اور اروا بیضا چکیں۔ بیضا نبی صلی اللہ علیہ وسلم تری ایں۔ بیضا بنت عبد المطلب، یعنی عبداللہ گوہار ایں۔ یعنی تری ایں، پتے گوہار ایں۔ تو عثمان رضی اللہ تعالی عنہ چی بیت؟ واجہ تریزتک چکیں۔ واجہ تریزتک چکیں۔ تو اے عظیم صحابی، ثالث الخلفاء راشدین ایں اور احد عشر مبشرین، ہما کہ اللہ تعالی دنیا جنت خوشخبری داتگاں، بلکہ عثمان رضی اللہ تعالی عنہ دو برا واجہ رسول صلی اللہ علیہ وسلم خوشخبری داتا جنت دنیا تہا۔ اور ذی النورین آیا گوشاں، ذی النورین چیا گوشنتے؟ چمے واسطہ کہ نبی صلی اللہ علیہ وسلم زامات بتا اور دو جنک واجہ سانگ کتگی۔ یعنی پیسرا بی بی رقیہ سانگ کتگی، پدا وفات بی بدر، غزوہ بدر ٹیمبا، اور پدا ام کلثوم رضی اللہ تعالی عنہا واجہ عثمان رضی اللہ تعالی عنہ لوگی بتا و سیر کتا۔ سابقین الاولین آئیں اور ہمائیں کہ آئیا دو برا ہجرت کتا۔ و اصحاب الشجرہ ایں۔ اصحاب الشجرہ یعنی ہم بیعت رضوان گوں بتا کہ نبی صلی اللہ علیہ وسلم دست سرا بیعت کتا 114 صحابیہ، اور اے ہما صحابیہ کہ اللہ تعالی معاف کتگا۔ اور بدری صحابیاں، بدر جنگ اگرچہ واجہ عثمان رضی اللہ عنہ گون نہ بیتا، اور بیعت رضوان ہوں گون نہ بیتا، مکہ بیتا۔ تو اے دوئیں جاگہاں گون نہ بیتا، ایشی چہ باوجود اے چمی صحابیاں شمارے۔ و بدری صحابی ہماہاں کہ اللہ رب العالمین معاف کتگاں آہانی گناہ، جنتیاں۔ تو ادا عثمان رضی اللہ تعالی عنہ، آ نبی صلی اللہ علیہ وسلم دزماز طریقہ بیان کا۔ تو اے دزماز طریقہ، اے حدیث ہر کسا یاد کو، دزماز طریقہ یاد بی اور آسان ہے۔ عثمان رضی اللہ تعالی عنہ دعا بوضوء، آئی وضو یعنی آپ، وضو یعنی آپ، بالفتح یعنی آپ۔ وضو معنی دزماز گرگ اور وضو یعنی آپ۔ واجہ آپ لوٹت۔ فافرغ على يديه من انائه فغسلهما ثلاث مرات۔ دا عثمان رضی اللہ تعالی عنہ شروع دزماز گرگ طریقہ چی انت؟ چطور گپتے؟ شروع واجہ بچاریں، افرغ من انائه، چہ گلاسا ہمیں درپا آپ کہ لوٹت گلاسی تہا تا، تو ہمیں گلاسا چہ آپ زرت، وتی دوئیں دستاں پر ریتکے، دوئیں دست ششتاں۔ فغسلهما ثلاث مرات، سئے برا۔ اے دزماز طریقہ ایں۔ اول چی؟ سئے برا دست شودگی، آں چکو عثمان رضی اللہ تعالی عنہ ششت۔ ثم ادخل يمينه في الوضوء۔ پدا واجہ عثمان ءَ وتی راستیں دست ہمے آپانی توکا کو، ہمے آپاں کہ گلاس توکایاں، چمے آپاں چہ نی زرتے۔ پیسرا آپ پر ریتکاں، دوئیں دست ششتا، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوستا، پیسرا مردم دستاں بشودی ڈنا، رندا واجہ راستیں دستا آپ زرت اور پدا چپیں، پدا ادخل يمينه في الوضوء، آپ زرت۔ ثم تمضمض واستنشق واستنثر۔ پدا واجہ عثمان رضی اللہ تعالی عنہ چی کو، گلگل جت، واستنشق، پونزا آپ مان کو، واستنثر، اور پونزا آپ پدا چنڈتا، مشت کتن، در کتنتے۔ ادا ذکر نیستیں تعداد چیچو برا۔ ادا ذکر نیستیں تعداد چیچو برا۔ نی پدا چے کتے؟ ثم غسل وجهه ثلاثا۔ پدا واجہ عثمان رضی اللہ تعالی عنہ سئے برا وتی دیم ششت۔ ادا دیم شودگ ہستیں اور سئے برا، سئے برا دیم ششت۔ دیم حد چی ایں شودگ ءِ؟ یعنی کجا چہ مردم بشودی؟ دیم حد اشیں کہ ادا مید کہ چمدا سرے رداں ہمے جاگہ۔ یعنی میداں چہ نا، چمدا کہ میداں ردگ جاگہ ایں۔ لہتے مید پنے بلکہ چو منڈولا نیم سرا ایں۔ سمجھے نا؟ بلے اے پیشانیگے کہ ہلاس بی، مید ہمے جاگہ کہ ردگا ایں، چمدا چہ آ دیم حد ایں۔ اور ادا زنوکا داں۔ اے زنوکا داں، اے دراجیا اور پراہیا، اے گوشا بگر، اے گوشا چدا بڈیں ادا داں کہ ادا۔ اے جاگہ۔ اے درستیں، اے دیم ایں۔ اے دیم شودگی۔ فغسل وجهه ثلاثا، سئے برا واجہ رضی اللہ تعالی عنہ دیم ششت۔ ويديه إلى المرفقين ثلاثا، اور پدا واجہ وتی دست ششتاں مرفقین، مرفقین یعنی مکاں چہ، ثلاثا، سئے برا۔ اے دزماز طریقہ۔ ثم مسح برأسه، پدا واجہ وتی سر مسح کت۔ دوئیں دستان شودگا چہ بعد اے دست ششتے، پدا اے دست ششتے، ادا نیستیں کہ راستی ششت یا چپی ششت۔ بلے دوئیں دست سئے سئے برا ششتاں۔ دگہ روایت ہستے پیسر راست و پدا چپ۔ ثم مسح برأسه، اور پدا سر مسح کتے۔ پدا سر مسح کتے۔ ثم، او پدا غسل كلتا رجليه ثلاثا۔ پدا کایا واجہ عثمان رضی اللہ تعالی عنہ سئے برا وتی دوئیں پاد ششتن۔ دوئیں پاد سئے برا ششتن۔ اور پاد شودگ ءَ انچو کہ پیسر حدیث گوست، پاد انچو شودگی کہ آئی گپی شیلانچوک اور پاد پنس درو، اے ہوریگا درو شودگی۔ ثم قال، پدا واجہ عثمان رضی اللہ تعالی عنہ گوشت، رأيت النبي صلى الله عليه وسلم يتوضأ نحو وضوئي هذا۔ واجہ عثمان آئی ڈول دزماز گپت، وتی طالب پیش داشتا، مردم پیش داشتا۔ پدا گوشتے کہ من واجہ دیتا، واجہ رسول صلی اللہ علیہ وسلم، واجہ ہنچو دزماز گپتا۔ واجہ ہنچو دزماز گپتا۔ وقال، اور واجہ گوشتگ، من توضأ نحو وضوئي هذا، ہر کسا اے ڈولا دزماز گپت۔ اے دزماز یاد کنے، اے دزماز یاد کنے اور ہمے ڈولا دزماز گرگی۔ من توضأ نحو وضوئي هذا، ہر کسا اے ڈولا دزماز گپت، ثم صلى ركعتين، دزمازش بعد دو رکعت ونتے نماز، لا يحدث فيهما نفسه، اور نماز تہا گوں وتا، گوں وتی جندا گپ نہ کو۔ وتی جندا چون گپ کا مردم؟ وتی جندا ہمشیں کہ آئی خیال وتی جندے دگہ جاگہ نہ شت۔ نمازا دل صدق ونتی، خشوع، خضوع، عاجزیا کہ آئیا وتی جند گوما گپ نہ جا، مانا شیں کہ آئی دلگوش دگہ جاگہ نہ شت۔ دگہ وسواساں، دگہ انگو دنیای چیزاں نہ، مخلص اللہ واسطہ نماز ونت۔ غفر له ما تقدم من ذنبه، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، آئیے پشتے ہرچ گناہی ہے اللہ تعالی معاف کا۔ تو یہ عظیم حدیث ہے، و انچو کہ معلوم ہے کہ صحیح بخاری و صحیح مسلم ہے۔ تو یہ حدیث مارا شمارا نبی صلی اللہ علیہ وسلم دزماز طریقہ گوشت۔ تو یہ حدیث باز مارا فوائد رسے۔ اولی ہمشی کہ عثمان رضی اللہ تعالی عنہ خلیفۃ مسلمین ہے، آئی تواضع و عاجزی کہ چی انداز چونیں مزنیں مردمے، بلے پدا ہم اے چیزا میار نہ کن، دزماز گیپت و پیش داری۔ دومی چیزا معلوم بی کہ مردم تطبیق، یعنی سنت تطبیق دا، یکے عملی سکارینگے، یکے زبانی سکارینگے۔ یکے انچو تو گوشے دزماز اے ڈول اے ڈول آئیں، بلے یکے ہمشی تو وت دزماز گرے و پیش دارے۔ اے ہنگا زیادہ اثر کن اور شرتر مردما یاد بیت۔ اے عثمان رضی اللہ تعالی۔ ہمے پیما واجہ علی رضی اللہ تعالی عنہ ہمے ڈولا کتا۔ ہمے ڈولا عبداللہ ابن زید دیما حدیث پیداگیں، آئیا ہوں ہمے ڈولا کتا۔ یعنی درست دزماز گپتگ مردما پیش داشتا۔ بایدیں ما ہنچو یعنی دزماز بگریں، وتی اولاً وتی لوگا پیش بداریں، وتی چکاں پیش بداریں، وتی جنینا پیش بداریں، مات پتاں پیش بداریں۔ اے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم دزماز۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم دزماز گرگے مختصریں طریقہ واجہ عثمان رضی اللہ تعالی عنہ بیان کو۔ ادا اے حدیث ءَ بازیں چیزے مارا معلوم بیت۔ اولی چیز ہمشیں کہ ادا سئے برا شروع دست شودگی۔ دزماز طریقہ شروع چی؟ سئے برا دست شودگی۔ اور اے دست شودگ سنت ہے، اے مستحب ہے، سنت ہے۔ معنی اشیں کہ اگاں یکے دزماز سے بار دست نششتاں اور ڈائریکٹ گلگل جا، یعنی آئی توکا پرواہ نیستیں، بل افضل سنت ہمشیں۔ اور اے ثواب کہ ادا ذکر ہستیں، اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، آئی گناہ درو بخشگ باں، اے ہما ڈولا کہ ہمے ڈول دزماز بگی۔ ہمے ڈولا فکس دزماز بگی، اے اجر آئی ہمے ڈولا است۔ اگر دست نششتاں اشتوکا گڑا خطرہ ہیں کہ آئی اے اجر و ثواباں چے محروم ببی۔ تو شروع عثمان رضی اللہ عنہ دست ششتاں، اولا چہ معلوم بی کہ شروع سے برا دست شودگی۔ اور پدا چاہیے چرن گلگل جنگی اور پونزا آپ مان کنگی۔ گلگل جنگ و پونزا آپ مان کنگ ہنچو کہ حکم پیسرا گوست کہ جمہور علماء کرا سنتیں اور امام احمد رحمۃ اللہ علیہ آئیے وجوب قائل ہیں۔ دا گلگل جنگا چہ بعد، پونزا آپ مان کنگا بعد، نی پدا چے کنگی؟ دزماز طریقہ کئے زان؟ گلگل جات، پونزا آپ مان کو، پدا دیم شودگی۔ پدا چے کنگی؟ دیم شودگی۔ تو چدا معلوم ہے ہمے ترتیبا کنگی، ہمے ترتیبا، یعنی دست شودگی ہیں، گلگل جنگی ہیں، پونزا آپ مان کنگی ہیں، پدا دیم شودگی ہیں اور دیم چیز ما درو گوستن کہ کجا ہئی حد ہیں۔ تو دیم شودگ اے فرض ہیں بالاتفاق۔ دیم شودگ اے فرض ہیں وضو توکا بالاتفاق۔ پدا دیم شودگا چہ بعد پدا دست شودگی ہمے ترتیب ہیں، ہمے ترتیب چہ دچ معلوم ہے کہ ہمے ترتیب ہیں۔ پیسر دیم شودگی ہیں، پدا دست شودگی ہیں اور دست شودگ تا گپگا۔ دست شودگ تا گپگا۔ لہتے مردم چدا پیسرا خلاصش کنا، دا گپگا شودگی ہیں، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم اے دیگر روایتاں دست موجود ہیں۔ اور اے دستانی شودگ اے فرض ہیں۔ دستانی شودگ دا گپگا چدا فرض ہیں۔ شروع دستانی شودگ چی ہیں؟ سنت ہیں۔ شروع دستان شودگ سنت ہے، بلے ادا رندا دیما چہ بعد کہ دیم شوش، اے دستان شودگ چدا چہ معلوم بی، اے فرض ہیں اور اشتوکا اتفاق ہیں۔ نہ، کامل، کامل چدا لنکوا چہ بگر تا اے مکا گوں شودگی ہیں۔ اچھا، دست شودگا چہ بعد ادا پدا ہستیں کہ واجہ عثمان رضی اللہ عنہ سر مسح کو، ہمے ترتیب ہیں، ہمے ترتیب ہیں۔ پدا سر مسح کنگی۔ تو سر مسح کنگ اے فرض ہیں بالاتفاق، فرض ہیں بالاتفاق۔ نو آئی قدر اندازہ اختلاف ہیں کہ آئی قدر و اندازہ چچکے، یعنی لہتے گوشی نیم سریں، لہتے گوشی چارکے، لہتے گوشی پوریں سریں۔ بلے صحیح تریں قول آ ہمے معلوم بی کہ پوریں سریں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم عملی وڑا آئی گوشت پوریں سر آئی مسح کنگی۔ تو سر مسح کنگ طریقہ انشاءاللہ دیم حدیث ءَ بیان بیت۔ پدا چاہیے چہ بعد سر مسح کنگا چہ بعد نی چی ہیں؟ پدا پاد شودگی۔ پدا پاد شودگی اور اے فرض ہیں۔ اے فرض ہیں، پاد درست شودگی۔ یعنی گلگل و دزماز، گلگل و دماغا آپ مان کنے اور پدا چی ہیں؟ پدا دیم شودگی، پدا دست شودگی، سر مسح کنگی، پاد شودگی، وضو ہمشے۔ وضو ہمشے۔ تو ادا اے حدیث معلوم بی کہ یک انسان مخلص ببیت اور نماز بوانیت، اللہ تعالی آیا اے عظیم اجر دات، اے فضیلت۔ چہ حدیث معلوم بی کہ وضو چہ بعد دو رکعت نماز مردم باید بوانی۔ دو رکعت نماز اے باید مردم بوانی۔ بلے اگاں دو رکعت جدا نہ وانت، مثلاً کہ دزماز گپت شت تحیت المسجد بند، آئی ہمے نماز ہمش توکا ادا باں۔ آئی نماز ہمے آئی توکا ادا بی۔ اگاں یکے مسیت ءَ شو وتی سنت ونتا، تو اے انشاءاللہ ہمش توکا کہت گوں۔ ہمے ڈولا اگاں فرض ونتا، ہمش توکا انشاءاللہ کہت گوں۔ ادا دگہ چیزے ما شما گندگا ایں کہ ادا عثمان رضی اللہ تعالی عنہ ادا ذکر نہ کو کہ بسم اللہ شروع وانگی۔ ادا روایت ذکر نہیں، یہ متفق علیہ صحیح روایت ہے حالانکہ۔ اور دیم روایت ہوں کہتے ہیں، اودا ہوں بسم اللہ ذکر نہیں، عبداللہ ابن زید ہے۔ آدگہ روایت کہتے ہیں، آیا ہوں بسم اللہ ذکر نہیں۔ یعنی ما چاریں گیشتر نبی صلی اللہ علیہ وسلم عملی کہ ہستیں عملاں چہ بسم اللہ وانگ ذکر نہیں۔ چہ مستعدہ جمہور علماء آن قول ہمشیں کہ بسم اللہ وانگ سنت ہے، واجب نہیں۔ پرچہ کہ اگہ واجب بتے نبی صلی اللہ علیہ وسلم یلا نہ کتگا۔ سنتیں چہ کجا؟ عام حدیث۔ عام حدیثاں چہ ما درستاں گرنے اور یک حدیث سنن ابن ماجہ موجود ہیں کہ آ ہمشہ کہ ہر کس بسم اللہ نہ ونت، دزماز نبی۔ ہمے معنی حدیث، بلے حدیث سنداً کہ ہستیں، آئی توکا ضعف ہستیں۔ دگہ چیزے ادا ذکر نہ بیت۔ آ کئے زانتی؟ احسنت۔ گوش مسح کنگ ادا ذکر نہیں۔ سجہ روایت ما شو کہ ترجمہ کو ونت، ادا گوش مسح کنگ ذکر نہیں۔ تو اور دیم حدیث عبداللہ ابن زید آ ہوں متفق علیہ حدیث ہیں، آئی توکا ہوں گوش مسح کنگ ذکر نہیں۔ تو چمو استا ادا جمہور علماء آ گوشاں کہ گوش مسح کنگ اے مستحب و سنت ہے، مستحب و سنت ہے۔ اور امام احمد رحمۃ اللہ علیہ غالباً اگوں بے علماء آ گوشاں کہ گوش مسح کنگ واجب ہے۔ تو جمہور علماء دلیل ہمشاں، آ گوشاں کہ نبی صلی اللہ علیہ وسلم گیشتر ما حدیثاں چاریں، تو گوش مسح کنگ ذکر نیست۔ اور آ روایت ہستیں، غالباً سنن ابن ماجہ کو بیان مبان کہ الاذنان من الرأس، کہ گوش آ چا آئی حکم سر حکم ہے، یعنی سرا چو مسح کنے، گوشان چو مسح کنے۔ ای روایت خیر نیست، بل دگہ روایت ہستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوش مسح کتگا، گوش مسح کتگا۔ تو چمو استا، یعنی آ کہ آ گوشاں گوشانی مسح کنگ واجب ہیں، آ گوشاں کہ دگہ روایت موجود ہیں اور اے روایت ہم موجود ہیں۔ اے روایت اگرچہ سنداً بعض علماء محققین آئیا ضعیف گوشاں، الاذنان من الرأس، بعض علماء اشیا ضعیف گوشاں۔ چمو استا جمہور علماء گوشاں کہ چونکہ آ ڈولا آئی سند قوی نہ، گوش مسح کنگ ہے اور صحیحین بخاری مسلم وغیرہ گیشتر کہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ اتکا دزماز گرے اور گوش مسح ذکر، حالانکہ یہ تطبیق عملی، یعنی عثمان رضی اللہ تعالی عنہ اگر نبی صلی اللہ علیہ وسلم دائما اے ڈولا بکتیں، گڑا عثمان رضی اللہ تعالی عنہ یلہ نہ کتگا۔ اے لازم گوشتگا کہ اے ڈولا اے مسح کتگا، نبی صلی اللہ علیہ وسلم گوش مسح کتگا۔ ہمیں پیما عبداللہ ابن زید یلہ نہ کتگا۔ تو معلوم بی کہ دا نبی صلی اللہ علیہ وسلم اے جاگہ یلہ کتگا اے ٹیما گوش مسح کنگ۔ اگر ظاہر بیتینا، گڑا آہاں ذکر کتگا۔ چمو استا جمہور علماء گوشاں کہ دا بزاں گوش مسح کنگ سنت ہے، بلے مردم یلہ مکان۔ ادا پدا اے ہستیں کہ سر مسح کنگ۔ سر مسح کنگ ء انچو دیما ذکر کتیں، سر مسح کنگ آ چچ برا، یک برے۔ اور اے دگہ اعضایاں دیم شودگ، دست شودگ، پادان شودگ، اے چچ برا سئے رندا۔ اے افضل بہتریں۔ دو رندا کمتر درجہ ایں۔ یک رندے اے فرض ادا بی، یک رندے فرض ادا بی۔ اور ادا ما بچاریں، ادا نبی صلی اللہ علیہ وسلم مسح باریگا، سر باریگا اشتے مسح، اور اے دگہ اعضایانی باریگا اشتے غسل، شودگ۔ تو مسح و شودگا فرق ہیں۔ چمو استا مردم اے دگہ اعضایاں اگا مسح بکن نبیت۔ اگاں مسح بکن، دزماز نبی۔ مثلاً یکے اگاں دست تر کو، آپ انچو چو مسح کو، اے گڑا مسح بی نا، اے شودگ نبی۔ شودگ ہمشہ کہ آپ تئی اعضائے سرا کامل برچی، از کامل اعضائے سرا بروتیں۔ تو اے اعضا کہ شودگیاں، اے درو یک برے ضروری ہیں، فرض ہیں۔ دو برا شودے، انچو کہ دیما نبی صلی اللہ علیہ وسلم حدیث کہتے ہیں، دو برا ہوں واجہ ششتگا اور سئے برا ہوں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ششتگا اور سر یک برے واجہ نبی صلی اللہ علیہ وسلم مسح کتا۔ اور ادا اے معلوم بی کہ ہمیں ترتیب کہ عثمان رضی اللہ تعالی عنہ گوشت اور پدا گوشتے ہرچہ اے ڈولا وضو کن، معنی اشی کہ ترتیب اے مہم ہے۔ ہمیں ترتیبا وضو کنگی، ہمیں ترتیبا وضو کنگی۔ چمو استا ادا یک مسئلہ، ہما اعضا کہ فرض آں، آہانی ترتیب ہم فرض ہیں۔ آ اعضا کہ فرض آں، آہانی ترتیب کنگ فرض ہیں۔ مثلاً پیسرا دیم شودگی ہیں، پدا دست شودگی ہیں، پدا سر مسح کنگی ہیں، پدا پاد شودگی ہیں۔ اے نہ کہ پیسرا پادان شودی، پدا سرا مسح کن، پدا دستان شودی، پدا دیما شودی۔ اے ترتیب خلاف، اے فرض خلاف کو بزاں اے دزماز نبی۔ تو اے ترتیب فرض ہیں۔ پرچی کہ اللہ تعالی قرآن مجید ء ہمیں ترتیب ذکر کتا اور اللہ تعالی سر مسح کنگ، پادان مسح کنگ پیسر ذکر کو، حالانکہ اے مسح کنگ ہے گی۔ تو چمو استا چہ علماء گوشاں کہ ادا مسح کنگ چیزے کہ دوئیں پاد شودگیاں تو دست شودگیاں درمیان کہ آورتگیں، معنی اشی کہ ترتیب ہمیں ڈولا بیگی، اے لازمی۔ فرضان توکا ترتیب ضروری۔ فرضان توکا ترتیب ضروری۔ اے دست شودگ، پاد شودگ وغیرہ، اے اعضایاں دست پیسرا راستیں دست شودگیں، پدا چپیں دست۔ تو اے سنتیں، اے سنتیں۔ اگاں کہ پیسرا چپیں دست شوش پدا راستیں دست، آئی دزماز بیتیں۔ تو اے فرضین توکا ترتیب واجب ضروری۔ اور راستیں نیمگا شروع کنگ اے سنتیں، مستحبیں۔ تو ادا اے حدیث ہمارا معلوم بی کہ اخلاص برکت، چنچو مردم مخلص بی، نماز وانی اور دنیا نیمگا وتی دھیان نکا، ہمینچو زیادہ اللہ رب العالمین آئی اجر دا۔ بلے یکے اگاں ہنچو کہ حدیث ہستیں، یکے ہچ خشوع آئی توکا نبیت نمازے، وتی ہما نماز چن ونت انتے گوں نماز توکا، بلے آئی ذہن وسواسے، برے اینگورے، برے آنگورے، برے آنگورے، پوری نماز۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لہتے انچیں نمازی ہے، آئیا نیم ثواب رسی، لہتے عشر رسی، لہتے دہمی حصہ رسی، لہتے کم و لہتے ہچ نہ رسی، لہتے ہچ نہ رسی۔ بلے علماء گوشن یہ فرض ادا بی، آئی اجر ثواب محروم ہے، ہما کہ آ گوں خشوع، یعنی دل خشوع گوں آ بازیں وسواسا اینگور آنگور، ہمینچو کا گیش نمازا چہ توکا غافل ہیں، ہمینچو آئی ثواب کم بیان بنت۔ تو مرچیگیں چمدا حدیث بس کنیں انشاءاللہ۔ دیما پدا ہم دزماز طریقہ کاینت۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔